ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ڪراچي مان خبر ڏيندا هلون ته باباء قوم قائد اعظم محمد علي جناح جي 145 سالگرهه جي موقعي تي مزار قائد تي گارڊز جي تبديلي جي پروقار تقريب منعقد ڪئي وئي آهي. تقريب ۾ پاڪستان ملٽري اڪيڊمي ڪاڪول جي ڪيڊٽس مزار قائد جي سيڪيورٽي جي ذميواريون سنڀالي ورتيون. تقريب جو خاص مهمان commandant P M A major general Umar Ahmed Bukhari هو، جنهن باني پاڪستان جي مزار تي حاضري ڀري گلن جي چادر چاڙهي ۽ فاتحه خواني ڪئي. قوم جي طرفان ملڪ جي باني کي سلام پيش ڪيو ويو. انهي موقعي تي قومي ترانو به پڙهيو ويو ۽ خاص مهمان پريڊ جو معائنو پڻ ڪيو ويو. تقريب جي آخر ۾ مهمان خاص مهمان ميجر جنرل عمر احمد بخاري پڻ مهمان جي خطاب ۾ پنهنجا تاثرات قلمبند ڪيا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.